بے سنگتاں مختہ جزوں زندہ پیرا۔ السلام علیکم دوست احباباں، بائی وقت اشتگوں زندہ پیر علاقہ ای مرد کھسے پھجا نیاری، ای مرد زندہ پیر خلیفہ دستیں، ایشی نام منیر حکیم فقیر حکمت کارخانہ کھاں، جڑی بوٹیاں گولی کھاری آہاں شے ادویاتاں جوڑنا کھاں، ای مرد گشنا کھاں ما زندہ خلیفہ دستاں، ایش یہ پیشہ کہنا لاشے حکمت گنخواہ منسلک ہیں، ابا و اجداد شے گوشی ما چلانا مناگاں حکمت سلسلہ گنخواہ آئیں ایشے علاوہ ایشیے ای وقت آئے مرگشگیں روشا ماں بدھے گا لبھاں زندہ پیر کھرگا غار چکا نشانہ اودا کسے کھائے روشا ہمودیں مالات چاریں نیو تھی گا آسا پاساں وزی آفا داشت گئیں ای وقتا تا رمضان ہے وے رائی مسافرے اتکینشتگیں کسے ارا چوشیں آفے وارت دا ہنا باقی روشا ای وقتا لبھی تقریباً زندہ پیر غار چکا نشانہ ای مڑ جڑی بوٹیاں نی ادویاتاں دنہ کھاں ای پیر خلیفہ دستیں ایشیے جڑی بوٹیاں نی ادویاتاں جوڑنا کھاں ای شرح گشاں منیر حکیم ای موضع زندہ پیر موضع شہید علاقہ آگیں۔ اللہ حافظ۔